آؤ ابا جی آؤ، تشریف گھن آؤ۔ پہلے اجازت کیتی نے اپݨی بیٹی دے گھر ونڄ کے۔ سبحان اللہ، ادب ݙیکھو، آداب ݙیکھو۔ اپݨی دھی دے گھر ڳئے، پہلے دروازہ کھڑکائے نے۔ ساݙے بزرگ جیڑھے سیاݨے ڄٹ ٻڈھڑے ݙاݙے او گزر ڳئے، او وی جیلے اپݨے گھر پئے ونڄن نا، پہلے دروازے دے نیڑے آ کے کھنگورا مریندے ہن، ہکل ݙیندے ہن، او نکے دی اماں، السلام علیکم، او نکے دی ماں۔ اڄ اللہ دی قسم ہے، میکوں دل دے ارمان نال آکھݨا پوندے، ساݙے گھریں اچ ڳاہ جتا کھڑے۔ کوئی پتہ کائنی، نہ کھڑکاوݨ ہے، نہ اجازت ہے، نہ رابطہ ہے، نہ سلام دعا ہے، نہ پردے دا آکھݨ ہے، نہ پچھ ہے، نہ ڳجھ ہے۔ اے اپݨا سوتر ہے سئیں، اے اپݨا ملیر ہے سئیں، اے اپݨا مسات ہے سئیں۔ اللہ دے پاک پیغمبر اپݨی دھی دے گھر ونڄن تے پہلے کیا طلب کرن؟ اجازت۔ سدھا اندر پیٹھن، میرو ݙیہدے ذرا۔ اپݨی دھی دے ہتھ ایویں اپݨے سامݨے کریندے کھڑے ہن تے ایویں اپݨے برکت والے ہتھ لیندے کھڑے ہن۔ کیا منظر ہوسی؟ کݙہیں اپݨے ٻالیں دے نال ٻہہ کے تے ݙیکھ۔ تے ایویں جیڑھے ویلے ہتھیں کوں ہتھ لا کے آہدے کھڑے ہن، میری بیٹی فاطمہ، میں تیکوں تیݙے ہتھیں دا علاج ݙساں، میں تیکوں تیݙے مونجھیں دے کلھیں دا علاج ݙساں۔ جی ہاں۔ میں اگر تیکوں نوکر ݙیواں یا نوکراݨی ݙیواں، او وی تاں کہیں ویلے تھک سڳدن، ول کیا کریسیں؟ میں تیکوں اللہ پاک دا ذکر سکھینداں۔ جیڑھے ویلے تھکیں، سمدے واری 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ، 34 واری اللہ اکبر پڑھ کے اپݨے ہتھیں تے پھونک ماری کر، تے ول ہتھ اپݨے جسم تے پھیر چھوڑیا کر۔ او میری دھیے، ایندے وچ اے جیݙی وݙی پاور ہے، اللہ تیݙے جسم دے تھکیڑے دور فرما ݙیسی۔